۽ تمام ڀلا ڀلا پهلوان پهتا آهن، زبردست مقابلا ٿيندا اڄ. ۽ اڄ پهتو آهي يوٽيوب چينل جو نمائندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي، جيڪو باقاعدي سڄو ملاکڙو ٽيلي ڪاسٽ ڪندو ۽ پوري دنيا ۾ اوهان کي ڏيکاريندو. ۽ هي اوهان جي پنهنجي راند آهي، سنڌي قوم جي راند آهي. باقاعدي هن دور ۾ سوشل ميڊيا تي اسين پوري دنيا ۾ وائرل آهيون ۽ هنن اسان کي باقاعدي مٿي پڄايو آهي. مڪلي رپورٽر محمد امين جوڻيجو لاڙ ملاکڙو چينل ٽي وي يوٽيوب تي اوهين سرچ ڪندا ته باقاعدي اوهين پنهنجو پاڻ کي ڏسندا ۽ سڄي سنڌ جي پهلوانن کي ڏسندا. اسان جي استاد جو فرزند رحيم بخش شيدي، رحيم بخش شيدي اهو پهلوان ٿي گذريو جيڪو پوري پاڪستان ۾ هڪڙو تاريخي پهلوان ٿي گذريو، جنهن سنڌ بلوچستان کي باقاعدي سدائين شڪست ڏني ته رحيم بخش شيدي ڏني. ۽ وڏيرو ۽ اسان تمام ٿورائتا آهيون گادي نشين. سڀني جا نالا هيا ملي تي پوء سڀني موجود مهمانن جا نالا ٻڌاء تو لکيو الاء ڪيئن اهو تون پاڻ ٿو سمجهين. هي ته باقي ته چينائي ناري ٻولي ۾ اڄ لکيو آ. ابا هيڏانهن اها ملهه ڪرايان پوء اوهان کي لاوٽ ڏيان ٿو پوء نالا اٺو. هٿ ۾ اها دادلو شيدي. او دادلا! لاشاري وڏيرو روهي لاشاريء ڳوٺ جو آ. لاشاري سان ڪا ناجائزي متان ڪري ملهه سولو ٿي وڙ لاشاري سان جو ڀاء. هٿ پئجي ويا. ڀاء ممتاز پاريڙي کي اسين دل جي گهرائين سان ڀليڪار ٿا چئون، جنهن انعام سان نوازيو. ڀاء ممتاز پاريڙي هٿ پئجي ويا. پهلوان دادلو شيدي، وزير لاشاري، لاشاري. هيء ملهه ٿئي. سائين شفيق کي آئون ڀليڪار ٿو چوان ملاکڙي اچن تي. اسان جي ور شهر جي تمام معتبر شخصيت پوتان ملاکڙي ۾ آئون ان کي ڀليڪار ٿو چوان. سخت مقابلو. بيهه هڪڙو منٽ لاء به ڦر نه. دادلي کي ڇا ٿو چئي؟ دادلو شيدي ۽ وزير لاشاري ڀلي جوڙي. صدام ويهه ويٺ اي اچڻ ويهه ويهه ملاکڙي ۾ هل هلا نه ڪريو. هٿ پئجي ويا پهلوان. وزير لاشاري ۽ پهلوان دادلو شيدي. وڏي سائين غلام حسين دل صاحب جي طرفان سڀن آيل مهمانن کي جيڪي به قومون پهتيون سائين جي طرفان سڀن کي ڀليڪار. ملڻ سو اکيون پٽي. ملڻ سو. ملڻ سو ڀاء ڀلا پهلوان شيدي ۽ وزير لاشاري. آ لاشاري ملڻ کي وڏو وارو مونکي ڏيکار داء ڏيکار رڳو. پهلوان دادلو شيدي ۽ پهلوان ملٿي ڇڏاء ڳو بلڙ ڳو وانترا بچي هتي واه دادلا بس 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 دادلا بس ڪري ويو بس ته مٺندو ئي ڪون واه رپيٽر رپيٽر. لاشاري کي وڏو ڌڪ لڳي ويو. ڇورو منهنجو چري هي بلڊوزر ٺهيل جنهن جي مٿان ڪري ته هو ڇورو چپ ٿيو وڃي. ملڪ سو هيڏا ڀورو ڀيل. خبر پئي لاشاري کي. ملر سو پهلوان آچار ملاح پهلوان خبر پئي لاشاري پڙها سائين سائين شفيق کي آئون ڀليڪار ٿو چوان ملاکڙي اچڻ تي. آئون ٿو ڏسان دادلي جو تو آواز. اوهان دوستو آئون لاشاري تي ٻولايو هيو آئون ويٺو هوس نٿي وڙهيوس ته ان مون تي چار پڙا ڏنا. هاڻي لاهوٽي تي ملن مان ڪنهن نه چئي خالي گلاني پيئندو ان کي ڏينداسين. واه واه واه. سهڻو. هوشيار احمد چانڊيو ۽ مهندي ملاح ۽ رزاق ملاح اچي پيو سڀئي جيڪا اڳيان ويٺا آهيو اسان لاهوٽ وارن ڏانهن انعام موڪليو سڀنن جا قرب سائين سليمان شاهه گادي نشين سخي بادشاهه جا قرب جي سڀ کان پهرين اسان کي 1000 رپيا انعام ڏني انعام اسان جو حق رزاق ٽوٽلن کان وٺي جيڪا به اڳيان ويٺا آهن. سائين علي محمد هڱورو، وڏيرو عمر ناهيو، ماما خميسو، گل محمد چوهاڻ، سائين ڏنو دل، واه ميندي واه، سڀنن کان وٺ ابا. چئو جهڙو ماڻهو اهو به ڪري ته هٿ پئجي هليا. وڏيري عمر ناهي اهي ٿورائتا آهن جن رئيس جا ٿورائتا سڀن دوستن جا جن اسان کي انعام سان نوازيو هٿ پئجي ويا ڀولو ڀيل هي ڀيل ٿر جو هلو پهلوان آ ڀولو ڀيل ٻيا مل ويو ٿورو اچ ٿي ويو ڀولو ڀيل آ پهلوان غفور مانجهيو. هوشيار ٿي بيل هوشيار ٿي هي بيل ٿر کان مهمان پهلوان مل تي بيل مل تي مل تي ڇڏائي جو پنهنجا تان تي سو سٺ تي هڻي اندران ٻچي اهڙي ٺڪا ڪرائي ته وري مڇيون ماري هوشيار اتي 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 هڻي ساڻي ساڻي دوستو هي بيل منهنجو شاگرد آ ٿر کان نئون آيو مل سکڻ ۽ انشاء الله تعالي ڀلو مل ٿيندو تاريخ جي بيل جي لاء بيل پرديسي بيل جو دل کولي قدر ڪريو. توکي ويهڻو پوندو. نه استاد مونکي اڳيان کان 300 رپيا انعام مليو آهي. آئون ٻائين ڏانهن موڪليان ٿو شيدي کي، شيدي تي بل رکو يار رحيم ڀائي مرحوم جو پٽ. پوء دادلا توکي مل ويهڻي آ ڀلي ڪجهه به ٿئي. ها پوء ويهي رهو بس. ابا لڏو تون ويهي رهو لڏو. ابا هلو اوهين مل ڪريو رپيٽر شيدي تي انشاء الله تعالي بل نه بل ماڻهن کي چئون ٿا سليمان خليفي کي 500 جي هجي ۽ غلام رسول سان سڀني سان منهنجي به هجي سليمان ته شڪيب باچا جي خليفي آهين ابا شيدي جي پٽ تي انعام رکو، هٿ پئي آ، ڀوري جو قدر ڪريو. رکندا رکندا دوست. وڏيرو حبيب الله جل پهتو آ دوست علي ملاح. مل ٿيڻ کپي. ها بل دوستن سان منهنجي اپيل رپيٽر تي رکو. هٿ پئجي آيا دوست علي ملاح، بادل مري. دوستو خاص سلام دوست هڪڙو منٽ دوستو. ها ته پئي آ ۽ رپيٽر شيدي تي دوستو بل رکو رپيٽر شيدي تي بيٺو ڪو سو ٻه ٻه سو ڪري پر شيدي تي بل رکو هي هزار دوست علي هزار ته اڃ هليو وڃ ٻائي ۾ توکي ماڻهو بل ڏيندا دوستو شيدي تي بل رکو شيدي رحيم بيگ شيدي جو پٽ آ. ادا وزير لاشاري کي سڀئي انعام ڏيو جيڪي تمام زورا تي ڌڪ لڳي ويو وزير لاشاري ٿورو. علي ملاح چور جمالي جو قسم خدا جو. يا مل تي وزير لاشاري ڌڪ وڏو لڳي ويو. اڙي دوست علي ملاح اڙي دوست علي ملاح تاڙي لڳي دوستو رپيٽر شيدي کي اوهين رڳو سئو سئو رپيا ڏيندا تاڙي لڳي هي ڏه. رپيٽر شيدي رحيم بخش شيدي جو پٽ ان کي رڳو اوهين بل ۾ سئو سئو ڏيندا ته خبر پئجي ويندي گهوڙا ٻاڙي جا ماڻهو مل جا شوقين آهن هي جوڙ ضروري ٿيندو ۽ وزير لاشاري کي انعام ڏيو جنهن کي رت نڪتو آهي جنهن جي واڇ ڦاٽي پئي آهي ڀاء وزير تنهنجو انعام حق آهي مت رضا کي موڪليس موڪليس هاڻي مون کي سڏ ڪر. انعام سڀئي ڏيو وزير لاشاري کي ايڏا هٿ پئجي ويا ننڍڙو پهلوان رحمان بلوچ اڳي ملهه ماري چڪو آ ڪلهه ٻئي ملهون صدام ٻوڙي وڌوس اڄ مقابلو جاري ساري آ هوشيار. ڀلي جوڙي رحمان بلوچ صدام ملاح لڳي تاڙي واه واه ملڪ سو واه دوست علي واه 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 ننڍڙا بلوچ واه واه ننڍڙا بلوچ کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ وڏو. جهڙي نيت اهڙي مراد. بل وٺي ايندو هو. اوهان جي سامهون ڀلي جوڙي اچي وئي. باقاعدي بادشاهه پهلوان آ غلام نبي شيدي هيڏانهن ڪاسڪيلي ٻئي سٺي ۾ سٺا پهلوان آهن آئون اميرن کي اپيل ٿو ڪريان وڏيرن کي غريبن کي غلام نبي ها مل ويڻي پني ڪري هٿ پچي لڏو هوشيار ۾ لڏو گهما گهما لڏو گهما ڌڪ نه ڏي بس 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 ڌڪ نه ڏي ڌڪ نه ڏي نه ڏي تو سڀئي انعام ڏنا وڃ سائين ذوالفقار شاهه. واه واه انعام جو لڏو ڏي. سڀني دوستن وڏيرن کي منهنجي اپيل آهي ته سائين ذوالفقار شاهه کي سڏ ڪري انعام سان نوازيو. بزرگ سائين کي وٺي انعام ڏيو. قسم خدا جو سائين ذوالفقار شاهه مڃيل پهلوان هو. خاص ڪري ضلعو خيرپور، شيدي ضلعو ٺٽو، سڀن دوستن کي سائين ذوالفقار شاهه مڃيل پهلوان آهي. جو هاڻي ملهه ڪونه وڙهندو آهي. سڀن دوستن کان اپيل آهي سائين کي انعام سان نوازيو. اهو سائين ذوالفقار شاهه جواني آ ته پيري به ايندي، پيري جو به انتظار ڪرڻ گهرجي انسان کي. سخت مقابلا. سخت مقابلو آ. غلام نبي شيدي شيدي شيدي. هاي هاي غلام نبي باقاعده اينڊيڪيٽر به ڏي ادا حفيظ خاصخيلي مڃيل پهلوان تمام ڀلو پهلوان ايوارڊي پهلوان بن شاهه ۽ قلندر جا بل کڻندڙ پهلوان حفيظ خاصخيلي. مونکي انهن ڏي مڙ ڀلا شيو. گل حسن پتافي پهتو ملاکڙي ۾. رئيس غلام حسين جلباڻي صاحب ملاکڙي ۾ موجود آهن. سائين ماستر غلام حسين دل صاحب جيڪو ميلي جو مالڪ مالڪ سڀن آيل قومن کي سڀن کي دوستن کي سائين غلام حسين دل جي صاحب جي طرفان سڀن کي ڀليڪار ٿا چئون. پهتي هو سائين هاشم شاهه جنهن کي ڪالهه هڪڙي ملهه ٿي ٻي وري اڄ ٿيندي. ها اڄ وري ٻي ملهه اڄ ٿيندي ڪالهه هڪڙي ٿي وئي هڪڙي رهيل آ اڃا هڪڙي ملهه رهيل آ سائين اها اڄ ٿيندي تون ڀلي گم ڦر ملهه ٿيندي. سائين ويهه وري ڪالهه ڪنهن کي ملهه جي ٽنگن لڳي وڃن. هتان ويهه ويهه هٿ پنهنجي رپي ٿو شيدي. ملرسو، ڀلي جوڙي ميدان تي پهلوان رپي ٽي شيدي، هي انب شيدي جو پوٽو، بکر شيدي جو ڀائٽيو، هيڏانهن خان بهادر شورو، ها، تاڙي لڳي، تاڙي لڳي، واجب مقابلو آ، شيدي ۽ شورو، ها، شورو جو جاٽو، شيدي بچي پيو، سخت مقابلو آ. هي ملهه اکيون پٽي ڏسي جا شوقين، ميوا، شورو ۽ شيدي. ملرسو، سخت مقابلو، سائين ٿورو اڳيان پري ٿي بابا. سخت مقابلو، شورو ۽ شيدي، شورو ۽ جاچو، واه لڳي تاڙي، لڳي تاڙي، واه واه. ملاکڙو ڪير به ڦٽائڻ جي ڪوشش نه ڪري. هٿ ڀڄيا پهلوان، رپيٽ شيديء پهلوان خان بهادر شورو ٻئي ٽاپ جا پهلوان. هي ملو اکيون پٽي ڏسو. سدا ملا لوڙهو انعام ڏيو ننڍڙي بلوچ کي. ننڍڙي بلوچ کي انعام ڏيو. ڪانو تون باقاعده پهلوان آهين پر آئون قسم کڻي ٿو ڳالهه ڪريان هي شيدي اهو خاندان جيڪا بي مثال پهلوان ٿي گذريا جيڪا اڄ کان باقاعده ڏيڍ سو 200 سال پهرين به انهن شيدين مان مل ساما باقاعده انگريزن سان شيدي وڙهيا اهي به ساما هئا. قسم خدا جو باقاعده تاريخ شيدين جي. شيدي باچا همباشا جيڏانهن پير تيڏانهن خير لوڏ اسان جي لک لهي ٿي دل اسان جي آهي دريا هوشيار the Sheedi Sheedi repeater Sheedi Rahim Bakhsh Sheedi ڪير سڏائي انب شيدي ڪير ڇڏائي بکر شيدي ڪير ڇڏائي قسم خدا جو بکر شيدي انب شيدي اهي هئا جنهن کي جرنل ايوب پنهنجي هٿن سان انعام ڏنو هو اڄ تائين تاريخ. هوشيار the Sheedi, تون انهي خاندان مان آهين، هوشيار the Sheedi, يا الله شيدي اڀرو پر اسان جو آ. جمپ ڏي، جمپ ڏي، ڪالي ڪر، ڪالي ڪر، ڪالي ڪر، ڪالي ڪر، رحيم بخش شيدي جا پٽ آهين، ڪالي ڪر، ڪالي ڪر، شيدي جا پٽ، ڪالي ڪر، ڪالي ڪر. تاڙي تاڙي نسل گسندو ڪونهي تاڙي پاڻ سنگي ڌسيندس. هل شيدي رڳو خدا ڪري ڌسين سهي. هينئر سڄو سال تون رڳو لوڙيو ۽ کير ۾ قرضي ٿي ويو آهين. سڄو سال لوڙئين قسم خدا جي. سال ٻن ۾ صحيح ٿي ويندو. ۽ ڇوري جي عمر اڃا ننڍڙي آهي رڳو کير تي زور. اي هلي وي هلي وي ڀلو چئي قدر ڪريو. ڪير نه ڏي ڪير نه ڏي. رپيٽر شيدي رحيم بخش شيدي جيڪو پوري سنڌ ۾ مڃيل پهلوان ٿي گذريو. هر ماڻهو ننڍو وڏو امير غريب وڏيرو عمر ناهيو پتو آ يارن جو يار عمر ناهيو. شيدي، شورو، شورو اسان جي لاڙ جو ڀلو پهلوان آ پر شيدي سنڌ، پنجاب، بلوچستان جتي ويندي چوندا رپيٽر شيدي کپي، رحيم بخش شيدي وارو پٽ. هڙ شيدي، شيدي بادشاهه هم بادشاهه، دل اسان جي آهي دريا. اڃ خان بهادر شورو، ڪارو نانگ، ڪارو نانگ. اهي اٿئي شيدي ڪارو نانگ، جيئن ڪاري نانگ جي سسي سنهڙي هوندي آهي. اسان جي استاد جو فرزند رحيم بخش شيدي، رحيم بخش شيدي اهو پهلوان ٿي گذريو جيڪو پوري پاڪستان ۾ هڪڙو تاريخي پهلوان ٿي گذريو، جنهن سنڌ بلوچستان کي باقاعدي سدائين شڪست ڏني ته رحيم بخش شيدي ڏني. ۽ وڏيرو ۽ اسان تمام ٿورا ٿا آهيون گادي نشين. سڀني جا نالا هيا ملي تي پوء سڀني موجود مهمانن جا نالا ٻڌاء تو لکيو الاء ڪيئن اهو تون پاڻ ٿو سمجهين. هي ته باقاعدي چينائي ناري ٻولي ۾ اڄ لکيو آ. ابا هيڏانهن اها ملهه ڪرايان پوء اوهان کي لاوٽ ڏيان ٿو پوء نالا اٺو. هٿ ۾ اها دادلو شيدي. او دادلا! لاشاري وڏيري روهي لاشاريء ڳوٺ جو آ. لاشاري سان ڪا به ناجائزي متان ڪري ملهه سولو ٿي وڙ لاشاري سان جو ڀاء آهي. دادلو شيدي ۽ وزير لاشاري ڀلي جوڙي صفا مان ويو ويٺ اي مان اچڻ ويو ويو ملاکڙي ۾ هل الله نه ڪريو هٿ پئجي ويا پهلوان وزير لاشاري ۽ پهلوان دادلو شيدي وڏي سائين غلام حسين دل صاحب جي طرفان سڀن آيل مهمانن کي جيڪي به قومون پهتيون سائين جي طرفان سڀن کي ڀليڪار. ملڻ سو اکيون پٽي. ملڻ سو ملڻ سو ڀاء ڀلا پهلوان شيدي ۽ وزير لاشاري آ لاشاري ملڻ سو وڏو وارو مونکي ڏيکار داء ڏيکار رڳو. پهلوان دادلو شيدي ۽ پهلوان ملٿي ڇڏاء ڳو بلڙ ڳو وانڪرا بچي هتي واه دادلا واه بس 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 دادلا بس ڪري ويو بس ته مٺو ئي ڪون واه رپيٽر رپيٽر. هل لاشاري کي وڏو ڌڪ لڳي ويو. ڇورو منهنجو چرچ هي بلڊوزر ٺهيل جنهن جي مٿان ڪري ته اهو جوڙو چپڪيو وڃي. ملڪ سو هيڏا ڀورو ڀيل. خبر پئي لاشاري. ملر سو پهلوان آچار ملاح پهلوان خبر پئي لاشاري پڙها سائين. سائين شفيق کي آئون ڀليڪار ٿو چوان ملاکڙي چند. وڏي عمر ناهي يا ٿورائتا آهيون جن رئيس يا ٿورائتا سڀن دوستن جا جن اسان کي انعام سان نوازيو. هٿ پئجي آ ڀولو ڀيل هي ڀيل ٿر جو همو پهلوان آ ڀولو ڀيل ڏي مل ويو ٿورو اچ ٿي ويو ويو ڀولو ڀيل پهلوان غفور مانجهي. هوشيار ٿي بيل هوشيار ٿي هي بيل ٿر کان مهمان پهلوان مل تي بيل مل تي مل تي ڇڏائي جو پنهنجا تازي 160 تي هڻي اندرا ٻچي اهڙي ٺڪا ڪرائي ٿو اهڙي مڇيون ماري هوشيار اتي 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 هڻي ساڻي ساڻي دوستو هي بيل منهنجو شاگرد ٿر کان نئون آيو مل سکڻ ۽ انشاء الله تعالي ڀلو مل ٿيندو. تاڙي لڳي بيل جي لاء بيل پرديسي بيل جو دل کولي قدر ڪريو. هوشيار احمد چانڊيو ۽ مهندي ملاح ۽ رزاق ملاح اچي پيو سڀئي جيڪا اڳيان ويٺا آهيو اسان لاهوڊ وارن ڏانهن انعام موڪليو سڀنن جا قرب سائين سليمان شاهه گادي نشين سخي بادشاهه جا قرب جي سڀ کان پهرين اسان کي 1000 رپيا انعام ڏني انعام اسان جو حق رزاق ٽوٽلن کان وٺي جيڪا به اڳيان ويٺا آهن. سائين علي محمد هڱورو، وڏيرو عمر ناهيو، ماما خميسو، گل محمد چوهاڻ، سائين ڏنو دل، واهه ميندي واهه، سڀنن کان وٺ ابا. علي ملاح، ٽيهر جمالي جو قسم خدا يا ملڪ غازي لاشاري ڌڪ وڏو لڳي ويو. اڙي دوست علي ملاح اڙي دوست علي ملاح تاڙي لڳي دوستو رپيٽر شيدي کي اوهين رڳو سئو سئو رپيا ڏيندا تاڙي لڳي هي ڏي رپيٽر شيدي رحيم بخش شيدي جو پٽ هن کي رڳو اوهين بل ۾ سئو سئو ڏيندا ته خبر پئجي ويندي گهوڙا ٻاڙي جا ماڻهو مل جا شوقين آهن هي جوڙ ضروري ٿيندو ۽ وزير لاشاري کي انعام ڏيو جنهن کي رت نڪتو آ جنهن جي واڇ ڦاٽي پئي آ ڀاء وزير تنهنجو انعام حق آ مت رضا کي موڪليس موڪليس هاڻي مون کي سڏ ڪر. انعام سڀئي ڏيو وزير لاشاري کي ايڏا هٿ پئجي ويا ننڍڙو پهلوان رحمان بلوچ اڳي ملهه ماري چڪو آ ڪلهه ٻئي ملهون صدام ٻوڙي وڌوس اڄ مقابلو جاري ساري آ هوشيار. ڀلي جوڙي رحمان بلوچ صدام ملاح لڳي تاڙي واه واه ملڪ سو واه دوست علي واه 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 ننڍڙا بلوچ واه واه ننڍڙا بلوچ واه کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ وڏو جهڙي نيت اهڙي مراد. شيدي ۽ حفيظ خاصخيلي تي ۽ ٻين کي به انعام رکڻ کپي هن جوڙي تي لازمي انعام رکڻ کپي ابا سائين ڇا ٿيو. هوشيار هوشيار ابا سائين ايڏا وٺي وڃ. ۽ 1000 رپيا رئيس ممتاز جو انعام. ابا هيڏانهن وزير لاشاري کي سڀئي انعام ڏيو جيڪي تمام زبردست ڌڪ لڳي ويو ۽ 500 ميلي جو ڌڻي سائين غلام رسول جا 500 رپيا انعام. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو شيدي شيدي ۽ هٿ پئجي ويا. پهلوان گلال به شيدي ۽ پهلوان حفيظ خاصخيلي مل پهرين مقابلو سخت هي مل اکيون پٽرسو ٻئي سهڻا پهلوان واه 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 وري بچي پئي شيدي جي خان نه تو ڪسان وڙهيو آهين. سخت مقابلو اسپير ۾. ملسو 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 ڀلي جوڙي آ جوڙي آ جوڙي آ جوڙي آ غلام نبي شيدي ۽ پهلوان حفيظ خاصخيلي خاصخيلي ضلعو خيرپور خيرپور هي ملڙسو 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 واه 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 ها هيڏانهن سمار پهتو آ منهنجو دوست ملڪي واه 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 آ شيدي ڇڏائي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. خاصخيلي ضلعو خيرپور شيدي ضلعو ٺٽو سڀن دوستن کي سائين ذوالفقار شاهه مڃيل پهلوان آ جو هاڻي ملهه ڪونه وڙهندو آ سڀن دوستن کان اپيل آ سائين کي انعام سان نوازيو. اهو سائين ذوالفقار شاهه. جواني آ ته پيري به ايندي. پيري جو به انتظار ڪرڻ گهرجي انسان کي. سخت مقابلا. سخت مقابلو آ. غلام نبي شيدي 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 هاي هاي غلام نبي باقاعده انڊيڪيٽر به ڏي ادا حفيظ خاصخيلي مڃيل پهلوان تمام ڀلو پهلوان ايوارڊي پهلوان بن شاهه ۽ قلندر جا بل کڻندڙ پهلوان حفيظ خاصخيلي. هڪ منٽ ويٺ ويو. هٿ پئجي ويا پهلوان حفيظ خاصخيلي ۽ غلام نبي شيدي ڀلي جوڙي ميدان تي آ. مل اکيون پٽي سو. ويهي لوٽيندو. انهيء عادت تان بچپن کان وٺي. هوشيار ٿي غلام نبي، غلام نبي شيدي، واه! شيدي ۽ پهلوان حفيظ خاصخيلي. رپيٽر شيدي پهچي ويو، بل گهڻو ٿي ويو هڪ جو. واه! منٽ سو. هاشم شاهه بادشاهه موجود سيد لڏو ۽ ننڍڙو جمالي مقابلو ڪندا. واه! ڇڏاء ۽ غلام ٻيو ڇڏاء هاڻ ڪي ٻچي ڪو ريم بشڪار توهان ڏيکار. رئيس موجود آ. واه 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 شيدي واه شيدي بادشاهه هم بادشاهه لڳي تاري شيدي واه ڪيئن خس. هاڻ آهي مقابلو شيدي شيدين ۾ وڙهيا لو لو ڪندو وتي پهلوان رپيٽر شيدي ۽ پهلوان دادلو شيدي هڪڙو متارو پٽ ٻيو رحيم بخش ڪيو. اڄ خانداني مل وڙهه غفور ڪپت نه ڪر مار پني مار ڀائٽي ڪپت ڪئي اهو لوڙي ويو. صدام ملاح کي دوست انعام پيا ڏين انعام ڏيو دوستو صدام اڳي مل ڪون چڙهيو آ هٿ پئجي ويا واه واه. وڏيرو سائين غلام سلطان صاحب ميلي جا مالڪ موجود آهن پنهنجي دوست سنگت سان گڏ. او مل ڪيترا پي آيو هڻ هڻ بس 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 پرديسي ڌڪ نه ڏيس. واه واه تاريخ لکي ڇڏ. واه ڙي ڀيلوا. وري هن سال وچ انشاء الله ڪم ٿي ويندو. لڳي تاري ڀيلوا ڀيل پرديسي. سائين ڏي سائين سائين بادشاهه کي ويهاريو. رزاق رزاق هن سائين کي جهلي ويهار هيڏانهن وٺي چيس. سائين بادشاهه هيڏانهن اچي ويهه هيڏانهن ڪرسي تي. هٿ بجي پهلوان رپيٽر شيدي ڀلو پهلوان هيڏانهن دادلي شيدي ٻئي شيدي وڙهيا آهن دادلي ۾ وڏو زور آ قسم خدا جو مل وڙهيا آهن ۾ جيترو زور ڪنهن مل ۾ ناهي هوشيار ٿي رپيٽر ڪاريگري وڙهائينديس دادلو مڙئي نه سمجهي مل اکيون پٽي وڙهي. انعام جو ڀوري ڀيل کي هٿ پئجي ويا. مل پهلوان غلام نبي جو قدر ڪيو، مينڍي جو قدر ڪيو. ڪلهه سائين کي هڪڙي مل لڳي ستو پيو ميدان ۾. با جمن ملاح جا ٿورا ڪيو. با جمن مانجهڙي جو پوتو ملاکڙي ۾ دوست علي ملاح جو دوست. هٿ پئجي ويا. سخت مقابلو هٿ پئجي رپيٽر شيدي ۽ پهلوان دادلي واه واه سخت مقابلو واه اهو ملڪ گڏا لڳي تاڙي اهو ملڪ گڏا ڪنهن جي ڪونهي دادلا ڪپن ۾ ڪندو منهنجو ڀاء آهي. هٿ پئجي ويا. هو ڏس ته سهي جڳهه هڪ گند پيا ڪن. واه! واه! مل تي ڀورو ڀيل، هوشيار ملا ڇا ٿيو ان ڀيل مان وڙهيو پيو. غفور مانجهڙو ۽ پهلوان ڀورو ڀيل ٿر جو ڇڏو وڏو وارو ڏيکار ڀيل اڃا اهو به ڪنڌ نه ٿو ڏسين. چئو ٿا سيد. شورو اڃا متان ڀليو هجي. اٺ جهڪي تڙي ٻه ڪوا ٽلي. سخت مقابلو. شورو جي وڙهيو ته مسان ڀلي اٿي لاهي ڪپڙا وڙهي. سخت مقابلو. پهلوان رپيٽر شيدي ۽ دادلو ڀلي جوڙي. جيڪي به قومون پهتيون ان تي ملاکڙي ۾ موجود آهن. سائين غلام حسين دولت صاحب جي طرفان سڀن آيل مهمانن کي ڀليڪار سخت سان چئو واه ڇڏا ڪو پنو ٿان ڏيکار وارو ڪو ها واه وڏو زور هيس تڪڙ نه ڪر لڳي تاڙي لڳي تاڙي واه رپيٽرس. ڀاء ناصر علي شورو، لياقت علي شورو مونکي انعام سان نوازيو. هٿ پئسي رپي جي شيدي. سڀاڻي مل ٻيا پهچندا، سڀاڻي زبردست ملاکڙو هوندو. رپيٽر شيدي رحيم بشيدي جو پٽ کنڊي خانداني پهلوان، هي انب شيدي جو پوٽو آ، بکر شيدي جو ڀائٽيو، شير جو ڀائٽيو، پهلوان رپيٽر سنهڙو، هو جيڪو ٿلهو آ اهو آ مڪ استاد متاري جو پٽ، غلام نبي شيدي جو ڀاء، غلام نبي ايڏو سانڍيو آس، ايڏو سانڍيو آس، واه واه. ها واه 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 تاري واه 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 واه. ڀاء جبار پالاري اٿڻ وارو آ پالاري جيڪي منهنجا دوست آهن ٻيلي شهر جا مونکي انعام سان نوازي آ ڀلا اٿان پيو آ ميلي ۾ هٿ بجي آ ته ويهه سائين تون پوء توسان به اهو شرط ٿيندو. هڪڙو پر پر ڪري ٿو وري ٻيو سائين اچيو وڃي. سائين ذوالفقار شاهه چئن صوبن جو مڃيل پهلوان. آ دادلا پري ٿو. واه واه گهما گهما هوشيار ٿي رپي ڪر اتي خالي ڪر ڇڏائي ٿو اندر وارو ٿيس ڦري وڏو کيل هتي. ملر سائين ٻڌاء نه. اکيون پٽي ملر اشاڪي داخلا رپي جو خانداني ڇڏائي پنهنجي ڪارگري ڏيکاريندي. واه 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 اڳي تاڙي رپي ناشي the را اهو خانداني پهلوان هي ابي ڏاڏي اڳ رکن جا بيتا بادشاهه لڳي تاڙي رپي جو اڳي سمجھ دل کڻي انعام ڏيو واه ري شيدي بادشاهه هم بادشاهه هي قسم خدا بااخلاق پهلوان به آهي خانداني به آهي رحيم بشيدي جو پٽ. مئي ملاکڙو نه ڀڃان غلام نبي شيدي مل رهي پئي آ ويهي رهو دوستو ملاکڙو ڪير نه ڀڃي ويهي رهو ويهي رهو ويهي رهو ويهي رهو آء قسم ويهي رهو اڃا ملو رهيون پيون ويهي رهو جيڪو وڃي سو ٻاهران وڃي اندران ڪير نه وڃي اڃا پوئين مل ٿيندي بلن واري ملون رهي پيون هيڏانهن اچو استادو. اوهان درگاهه جو قسم آ ويهي رهو اڃا پوئين مل ٿيندي بل پوئين مل تي آ. غلام شاهه سلام ڪوٽ ٿر.